مساء الخير مستر رحماني. مساء النور. بونسوار tout le monde. السلام عليكم ورحمة الله وبركاته. أزول tout le monde. أهلا وسهلا بالجميع. مستر رحماني اليوم ثلاثاء. C'était magnifique. Les étudiants algériens مازالهم واعيين ومازالهم يخرجوا. Ce qui est bien c'est que c'est عندهم الشعب الجزائري. قضية يوم الثلاثاء اليوم يعني كما الثلاثاء اللي فاتت وكما الثلاثاء اللي قبلها والجمعة كما الجمعة اللي قبلها والجمعة اللي قبلها والجمعة اللي قبلها التعبئة ما زالت نفسها. علاش؟ لأنه مطالب الشعب لم تلبى. On n'a pas répondu favorablement aux doléances du peuple. Donc le peuple ne s'arrêtera pas. الشعب طالب استرجاع السلطة، الشعب طالب الاستقلال، الشعب طالب الاستقلال واسترجاع السلطة والتمكن هو من مصيره بيده، بلا ما يتحكموا فيه جنرالات شيوخ أو يتحكموا فيه سياسيين ما عندهم حتى كفاءة أو بندية، وهذا كل لحماية مصالح الاستعمار الحديث. التعبئة تاع اليوم ما شاء الله لي زيتيديون يسون كونسيون أو المستقبل نتاعهم، المستقبل نتاع الجزائر مرتبط بالطبقة الشبانية بالطبقة الطلابية. هذا هو المستقبل نتاع الجزائر. Non mais monsieur Rahmani, ce qui est bien c'est que خرجوا الشعب، خرجوا les. D'ailleurs je fais une petite parenthèse pour monsieur Ben Youssef Mellouk qui est aussi présent دائما معاهم ثلاثاء ودائما نهار الجمعة. et là surtout اليوم قال لهم يتنحاو كاع، بصح il a expliqué واش شكون يتنحاو كاع باسكو الناس حاسبين ما فهمناش اللي يتنحاو كاع. c'est devenu une expression populaire mais qui a un sens profond. يتنحاو كاع هي القضاء على النظام اللي يحكم الجزائر من 62 إلى اليوم، هي القضاء على النظام اللي قتل عقداء الثورة ومجاهدين الثورة واللي قتل الناس في وقت الثورة باش يستولي على الثورة وبعد الاستقلال يستولي على الحكم. هذا سيتان سيستم يتنحاو كاع، ماشي أسامي ماشي شخصيات. هذا نظام لازم يزول، ويزول بإنشاء الدولة القانونية، دولة القانون، دولة القانون، دولة القانون. بن يوسف ملوك يعني أثبت تاريخ راح يسجل هذا الشخص هذا باللي إنسان صح عميد في النضال، صح عميد في النضال، صح عميد في النضال. قال كلمة الحق في الوقت اللي كان قليل اللي يحضر. صح c'est vrai. Il a traité le dossier des faux moudjahidines dans la justice d'une manière يعني avec des investigations, avec une recherche documentaire extraordinaire. C'est ça, avec une recherche documentaire. Donc بالوثائق. دونك يتنحاو كاع. ما هو المفهوم؟ هو أنه النظام يسقط، النظام المتسلط على الجزائر اللي كل 20-30 سنة يتجدد في شخصيات جديدة بأوجه جديدة، لكن هو ما تبدلش. لحد الآن ما زالوا سجناء الرأي في الحبس، لحد الآن ما زالت أحكام بالسجن المنفذ كما على الجورناليست ولا البلوغر زغيليش 6 شهور سجن نافذة. على واه؟ على واه عندنا إنجان فيه هدى هذيك ما زالت في الحبس؟ على واه؟ على واه كريم طابور راهو في الحبس؟ على واه؟ بومالا بالعربي اي تو سي جون لا على راهم في الحبس؟ باش يخوفوا الشعب الجزائري. اللي مد رايو يروح للحبس. دونك انت راك تقول بلي راك رئيس الجمهوريه، انت ماكش رئيس الجمهوريه، انت tu es le porte-parole de l'armée. En tant que porte-parole de l'armée تبون هذا حب يفتح ان ديالوج، تفتح ان ديالوج والناس مظلومين وسياسيين ومناضلين مازالوا في الحبس، هذا يسمى تمسخير. تفتح ان ديالوج وتهضر مع ناس ما يوزنوش حقيقة في المجتمع وتخلي الناس اللي توزن. تفتح ان ديالوج وما تسمحش للجزائريين انهم يتنظموا باش يقدموا لك او موا
للحوار يقدموا لك طبقة يرضى عليها الشعب، راضي عليها الشعب، اختارها الشعب. ولما نقولوا حوار ماشي حوار، يعني سا اون نيغوسياسيون كيفاش ننفذوا المرحلة الانتقالية. باسكو الجزائر ما يلفيرما حتى واحد، لا خيار عن إقامة دولة القانون، لأن دولة القانون تكفل كل الحريات وتحمي المواطن، تحميه من الظلم وتحميه حتى من نفسه. هذه هي دولة القانون. تلاعبات، السيد يحدث تغييرات، دي ريفورم سور كال باز تاع الدستور مرفوض شكلا ومضمونا كامل كيما راه. دير لي دستور فيه 200 مادة، سحقش دستور فيه 200 مادة. أنا نسحق 20 مادة نعيش بها حياتي، الباقي بكل قوانين أورغانيك أو جوريديك تتغير مع الظروف والأحوال. سأعطيني 20 مادة اللي واحد ما يغيرها، منها حرية الرأي، حرية العبادة، حرية الحياة كجزائري في ظل دولة قانون. أعطيني مبادئ زي هذه، مبادئ اللي هي أصل ديننا الحنيف، دونك أصل الثقافة الدينية الجزائرية الحقيقية، ماشي الدين اللي استوردناه في السبعينات وفي الثمانينات من دول أصلا هما ما يحترموش الدين. دونك الشارع مازال الشارع منتفض، الشعب مازال ثائر، الشعب رافضكم شكلا ومضمونا. انتخابات رئاسية عمرها لا كانت مهزلة دولية، العالم بكل شافها. دونك انت ما راكش رئيس الجمهورية الجزائرية، انت راك الشخص المدني اللي قدموه قيادات الجيش، ما نقولوش الجيش الوطني الشعبي الحقيقي، قيادات الجيش يعني الشواكر تاع الارمي قدموه باش يهضر باسمهم ويحمي المصالح نتاعهم ونتاع الاستعمار تاع لي بي بلون. كوا في الوضع اللي وصلنا له درك ما عاد يهمنا والو، تهمنا إقامة دولة القانون، تنظيم مرحلة انتقالية، فتح المجال الإعلامي، وحوار حقيقي لتسليم السلطة حول كيفية تسليم السلطة إلى القوى السياسية الحقيقية الفعالة التي يرتضاها الشعب. les forces politiques que le peuple aura choisi، ماشي كو نتوما vous avez choisi، ماشي لي فورس اللي نتوما قلتوا بلي هادو هما ديروا لنا السينما كيما درتوا الفكره مع هذاك بن يونس ولا اسمه الله يونس كريم ولا شي با توصل سي لا ميم بوند دو كرابول هذاك الشعب دو بوندي دو غران شومان فوالا رفضهم مشي رحمانية. فاسون جو بونس كو هاد الغوفرنمون فانتوش il est obligé يسلم الحكم بنيمبورت كيل فاسون. مادام لو غوفرنمون شوفي الحكومه ما نهضرش عليها كاع، لا مجال لها ولا محل لها من الاعراب. انني نهضر على الممثل الرسمي نتاع الجيش واللي راهو يقول بلي القياده تاع البلاد تحوس تفتح حوار. سي تري سامبل. حوار فاه في ظل واش؟ مازال تديو في الناس الحبس، مظلومين مازالوا في الحبس، سجناء الرأي مازالوا في الحبس. حوار في ظل واش؟ مناقشه في ظل واش؟ ماشي تفتح حوار، ما تقدرش مام با تفتح مجال انه ناس تتلم وتفكر في حل سياسي للجزائر. يعني هذا ستا مونولوج، تحوسوا نتوما تتحاوروا مع انفسكم نتوما وتقولوا تحاورنا مع الشعب. لأنه الحراك هذا الشعب المنتفض برا موش حزب سياسي وموش تيار سياسي، شعب ريفولتي قلناها قداها خطرة.
وما زالت ما تحولتش للثورة. لما تتشكل قيادة تتحول لكم للثورة، حاليا ما زالت. والحمد لله هنا ماذا بيا طرحوا عليا ناس أسئلة عن المبادرات. فيليسيتاسيون إذا كانت مبادرات شعبية حقيقية، ماشي مبادرات خادمينها في المكاتب السوداء نتاع الجيش. إلا كان مبادرات حقيقية من أجل كونفيرونس ناسيونال إكسترا، حنا نقولوا وي بوركوا با، مرحبا أهلا وسهلا. Tout ce qui permet de réunir, de faire émerger une nouvelle classe politique algérienne, une classe politique saine, algérienne et nationaliste, qui aspire à un état de droit, bien sûr, أهلا وسهلا. ماذا بينا حنا قلنا ديجا، حنا كونت اون كريي لو كرويا ما قلناش لو كرويا يحكم الجزائر، حنا قلنا ماذا بينا الكرويا يتمحوروا الناس حوله، لكن ماذا بينا تنظيمات اخرى، قواعد اخرى يتمحوروا حولها الناس، ونشكلوا طبقه سياسيه اوسع ما يكون هكذا باش يحترم فيها راي الشعب الجزائري بكل التيارات نتاعو. بصح نعاودوا نولي الاجابه نتاع الشعب الجزائري تبون ماكش رئيس الجمهوريه، انت فرضوك علينا القياده العسكريه. مي هو الناطق الرسمي تاع العسكر. دونك مسيو رحمانيش، الشعب اليوم يقدر il peut préparer une feuille de route ou il peut préparer ce qu'il veut, puisque sur le terrain il sait ce qu'il veut. الشعب طالب الاستقلال، الشعب طالب الماده 7 و8 صح، ترجع للسلطه، استقلال، يتنحاو كاع معناتها. هذه سي اون اكسبرسيون، ماشي العباد ما يهموناش، النظام يسقط. صح مسيو رحماني. كيفاش هاد لي دوموند تكنيكمون كومون لو باسكو بون الجيش كامل الناس تسمع، مي طونك سي با اوفيسيال سي با بري اون كونسيديراسيون، سي سا. طونك الشعب كاين جهتين، كاين السلطه الفعليه اللي هما سكون ابل لي جينيرو مافيو بوليتيكو فينانسي. صح، لا مافيا بوليتيكو فينانسيال كيما سماها بوضياف الله يرحمه. داكور بون داريير كاين لي بي بلون اكسترا. بون ما يهمش، الاستعمار الحديث افريقيا كامله لازم تخلص من الاستعمار الحديث، ماشي غير الجزائر. دونك حنا السلطه الفعليه بالنسبه لنا هي القياده الساميه للجيش اللي متورطه في السياسه ومتورطه في المال الفاسد وفي استغلال ثروات الجزائر. بيان سور باش تستغل ثروات الجزائر لازمها تخلي دول اجنبيه تستغل الثروات، بعد الدول هذيك تغمض عينيها عليها وتحمي لها المصالح نتاعها في الخارج، لان هما لما يستغلوا الجزائر الاموال نتاعهم ما يخليوهاش في الجزائر، يحولوها الى بنوك افريقيه، بنوك خليجيه، بنوك في هونغ كونغ، سنغافور اكسترا، شويه شويه لوروب والامريكان. هذاك حق المصروف نتاعهم وتاع ولادهم برك الامريكان لوروب بكري شراو وكذا وتكلحوا. مي دوكا لوروب ناكسبت بلو لي بوت فان، لوروب ما عادش تمد الرشوه، لوروب elle a évolué, le monde a évolué, le monde occidental il a évolué. Mais le bandit نتاعنا حنا bien sûr خلقوا لهم دي سيركوي باراليل مع لي بيي دو غولف اكسترا pour leur permettre toujours d'être décorrompus. هذه on y reviendra. دونك عندنا من جهه السلطه الفعليه المتحدث الرسمي نتاعها هذا تبون، من جهه اخرى عندنا شعب ثائر لكن دون ممثلين. جات السلطه هذه قالت نفتح الحوار، راح تهضر مع من؟ مع طالب ابراهيمي، حمروش، رحابي، بن بيتور، هادو ما يمثلوش الحراك، هادو اصلا الناس كانوا في الميم سيستم، خدامين عند الميم سيستم، دونك ما يمثلوا والو. راحوا عند حزيبات كيما جيل جديد، كيما ما على باليش شكون، وقال لك حوار. جيل جديد ما يمثلش الحراك، واحد ما يقدر يمثل الحراك لأنه الحراك شعب ثائر بصفة عفوية. اللي يقول أنا هو الحراك كذاب. كاين تيارات كثيرة في الحراك، كاين تيارات إسلامية متشددة، كاين تيارات إسلامية هذيك دمي طريف،
كاين تيارات شيوعيه، كاين تيارات لايكيه، كاين تيارات، كل التيارات على الوان المجتمع، تيارات راهي في الحراك. لكن بكل متفقين على حاجه واحده، استقلال الجزائر. يتحاوروا معاهم، تحاور مع الاحزاب اللي كانت تاكل مع كل الانظمه اللي فاتت، مع كل السيستم اللي فاتوا، فمن الميم سيستم مع كل الانظمه اللي فاتت. تحاور معاهم منين تجيك المصداقيه؟ خرج الناس من الحبس وهضر مع الناس اللي فعالين حقيقه في المجتمع، اللي عندهم وزن بموجب وحق الكلمه السياسيه في المجتمع. ما كي تحكي مع الحزيبات هذه الحزيبات حتى وتلموا مع بعض ما قدروا يديروا والو، باسكو ما يوزنوا والو. ما عندهم برنامج، ما عندهم كاريزما، ما عندهم مناضلين حقيقيين، ما عندهم صدى في وسط الشارع الجزائري. دونك اللي حاب يفتح حوار او تفاوض يفتحوا مع الناس اللي عندهم وزن في الشارع. كي تفتحوا مع الناس الفارغين، الحوار نتاعك فارغ، المفاوضه تاعك فارغه، والشارع ما يحبش. مهما كانت الظروف الشارع ما يحبش، التعبئه ما تحبش، ورايحه للتصعيد. على قد ما الناس تكره، على قد ما تزعف، على قد ما نروحوا للتصعيد. Monsieur Rahmani, il y a eu la visite aujourd'hui. Non, on va d'abord parler de la situation libyenne. Et qu'est-ce qui a été dit Oui, mais est-ce qu'il y a des questions concernant déjà la situation politique intérieure à l'Algérie? باسكو خلينا نبدا، باسكو علاش لازم الشعب يفهم درك الوضعيه الحاليه ولات عندنا وضعيتين، ازمتين. عندنا ازمه داخليه سياسيه كما نقولوا حنا بين الطالب بين جنونه، يعني بين الجيش السلطه الفعليه تاع قياده ساميه تاع الجيش وبين الشعب الطائر برا. هذه قضيه سياسيه داخليه جزائريه. لكن عندنا ازمه اخرى، ازمه تاع المنطقه تاعنا شمال افريقيا الساحليه. Je vais lire ce qui est. S'il y a des questions concernant. Pas des questions, c'est des commentaires. Commentaires. Les hirakistes sont déterminés et la majorité d'entre eux sont prêts à donner leurs âmes pour l'Algérie. C'est vrai. On les voit tous les mardis, tous les vendredis, et s'ils peuvent sortir tous les jours, ils le feront. Hein. Alors, Caïn. Bon, bien sûr, personne n'accepte Tebboune, hein, c'est Tebboune cocaïne. Non, le peuple le refuse en tant que président. Ils ne le reconnaissent pas. الشعب لا يعترف بأنه تبون رئيس جمهورية. الشعب الجزائري داخل الجزائر خارج الجزائر، الجزائريين لا يعترفون بتبون رئيس جمهورية. بالنسبة لنا هو الناطق الرسمي نتاع السلطة الفعلية اللي هي مجموعة جنرالات سياسيين ماليين. Alors, bon, ça c'est. Il vous pose la question sur ce qui s'est passé hier et aujourd'hui. Alors, Monsieur Rahmani, on vous dit, est-ce qu'il y a un espoir que l'Algérie sera indépendante? C'est Madame Linda. Madame Linda, Madame كاين رب العالمين بربي إن شاء الله كاين الاسبوار أنه الجزائر تستقل. لا كان صدق الشعب في النية نتاعو لاستقلال الجزائر تستقل. إنما النصر من عند الله عز وجل. احنا علينا بالعمل والإعداد وكذلك النضال. الشعب راه يناضل من أجل الاستقلال، وربما الشعب حايرت له شوية في الميكانيزمات، ربما الشعب يعني tellement خانوه il n'arrive plus à faire confiance en quiconque et en quoi que ce soit.
لازم الشعب يسترجع الثقة في نفسه باش يقدر يثق في الآخرين ويتفهم الخطابات السياسية ويحلل الخطابات السياسية ويدير الراي تاعو هو. نعم كاين أمل كبير أنه الجزائر تستقل. عندي أمل كبير لما شفت أنه في الشارع الجزائري شباب يهضروا على خضر الله يرحمه، شباب يهضروا على عبان، على كريم، على ديدوش، يهضروا على علي لابوانت، على حاسبة. سي انكرويابل. أنا فهمت منها حاجة واحدة، خير الله عز وجل يقول لا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. أنا في نيتي الشهداء تاع الجزائر اللي ماتوا صح الجزائر تحيروا في القبور نتاعهم أو في الحياة البرزخية، تحيروا على الجزائر وجحهم قلبهم على الجزائر التي دنست بأقدام وسخة، دنست بأيادي وسخة. دم الشهداء اللي صبغ كل منطقة في الجزائر محير على الأمر اللي قالت ليه الجزائر. ما جاهدوش وما ماتوش وما ضحاوش باش يحكمونا جهلة خونة عملاء يشردوا الشعب تشريد كيما هذا. طيح شوية شتا الناس تغرق، طرقات تقتل، قطاع الغيار مدرح، تعليم ما كانش، صحة ما كانش، ترونسبور ما كانش، أغذية ما نعرفش قاعدين نتغداو ما كانش. يعني سبحان الله. لكن الأمل موجود، أمل كاين تنتصر الثورة هذه وتخرج طبقة سياسية وطنية حقيقية جديدة تقوم ببناء الجزائر، لأنه عندنا المؤهلات باش نبنيو جزائر حقيقية، دولة عدالة وقانون ودولة رفاهية ودولة علم وتطور، تكون فيها العدالة الاجتماعية الهم والهاجس الأول للقائد الأول، أنه كل الشعب الجزائري تكون عنده نفس الحقوق ونفس الواجبات حسب الملكات والكفاءات. دونك مدام ليندا يا دو ليسبوار، لو كومبا كونتينيو، أمل كاين، المعركة تواصل. Une autre question de Moudjahid Zahir. Comment pouvons-nous forcer le pouvoir mafieux à libérer nos frères détenus? Alors bon, il y a une personne qui lui a répondu, il faut une grève générale. Est-ce qu'une grève générale peut... Une grève générale doit être menée par les syndicats. On a appelé العصيان المدني قالوا علينا تعنف. On a appelé la grève générale ما قدروش يديروها. C'est normal parce que les syndicats qui c'est qui lance les grèves? C'est les syndicats. Les syndicats اللي عندنا احنا بكل c'est des satellites نتاع النظام. النقابات اللي عندنا بكل تخدم مع النظام. كيما الأحزاب بكل كيما راها تعتبر منبثقة على الحزب الخامج الأم اللي هو لا فلان، كيما لي سانديكا يعتبروا منبثقين عند السانديكا النقابة الكبيرة الخامجة اللي هي لي جي تي. يعني كيما يقولوا بكري ناس طويصة وبنتها، وني با سورتي دو لوبيرج. لكن كي تحب تحرر السجناء، أولا شكلوا قيادات سياسية في الخارج ماشي في الداخل، لأنه في الداخل راح يعتقلوها. شكلوا قيادات سياسية، الشعب يتمحور حول القيادات السياسية، يتبع التوجيهات نتاع القيادات السياسية هذه، السجناء يتحروا بإذن الله. ما راني مخالفهم في الرأي، ما مانيش داكور معاهم، ما عندي تحفظات عليهم بكل واحد بواحد، لكن هذا يدعي أنه ما ندخلوش الناس للحبس قضية رأي
عنده الحق يقول رايه. اي جزائري عنده الحق يوقف في الطريق لا كان ما تعداش القانون وما طيحش الهضره الزايده، يقول الراي نتاعو حتى بالبوق اللي بغاه. ليكسبرسيون ايت ان دروا. اي جزائري عنده الحق يتحدث، فما بالك ناس مناضلين سياسيين كيما طابو، كيما بومالا، كيما بالعربي، كيما غديري. غديري اللي راه في الحبس. علاه غديري راه في الحبس؟ على واه؟ على واه راه في الحبس؟ حياته كل جوزها عسكر، على واه راه في الحبس؟ ديجا العسكر كان حبس، علاه تديروا الحبس؟ على واه؟ واحد قاري كان يخدم تحت الجهاله، اكبر حبس هذا هو، زادوا حطوه في الحبس باي تهمه. غديري في الحبس 10 سنين اللور. تبون ما يقدرش يهضر مع غديري، يدوموندي اودينس يستقبلوا العامين. علاه في الحبس؟ بالعربي علاه في الحبس؟ واش دار؟ واش داروا هاد الناس؟ مدوا الراي نتاعهم يمشيو في الحراك، عندهم صيت مع الشعب، حطيتهم في الحبس. كيف تحبوا الشعب تحاوروا معاه والناس اللي الشعب يتيق فيهم حطيتهم في الحبس؟ دونك هذا كذب وبهتان تحايل. لكن الشعب فايق. علاش؟ تعرف انا فايق الشعب رمضان؟ باسك معظم الشعب الجزائري شباب، ومعظم الشباب طلبه، والطلبه ديما كانوا هما المحرك نتاع الثورات. ايها الطلبه، à vous les étudiants, vous êtes le moteur de toutes les révolutions de par l'histoire. C'est vous la révolution. C'est vous le moteur de la révolution. L'espoir fait vivre tant que le peuple est dans la rue. Je suis d'accord. Bon, c'est incroyable. J'arrive même pas à lire les questions des internautes parce que c'est. Et en plus, Benin, mais c'est pas des Algériens parce qu'ils écrivent en anglais, ils insultent en anglais. Donc, alors, il y a une question, il qu'il faut créer des comités révolutionnaires communaux ou à l'échelle de quartier pour assurer le suivi des grèves. Bravo, c'est les comités d'autodéfense. C'est ce qu'on appelle la défense civile. Comment réaliser ça? C'est une initiative تاكل الحمى. Toujours Moudjahid Zahir, il. شوف Moudjahid Zahir, vous avez tout à fait raison. C'est ce que nous on appelle, ce qu'on appelle les comités de défense civile. يعني الدفاع المدني. الدفاع المدني هذا هو تشكيلات شعبويه ما عندهاش علاقه ببعضها من اجل حمايه الامن نتاع منطقه معينه او مصالح معينه او الدفاع عن حاجه معينه. لما المدنيين يفقدوا الثقه في السلطه السياسيه يتشكلوا كدفاع مدني. برك هذه في مرحله قادمه راح نعطيكم حتى كيفاش توظف هاد لي جروب، كيفاش يخلقوا الميكانيزم نتاعها، ومن بعد الشعب يتهيكل او ما يتهيكلش، هذا يبقى اختيار الشعب. لكن وي برافو، ماشي غير اكسيلونت، on est sur la même longueur d'onde. Ça c'est un commentaire, j'aime bien le Jamel Bey, il dit l'UGTA c'est la Suède de la Gestapo algérienne. Oui, il a raison. Voilà. Voilà, il a résumé. Alors, il y a une question, on vous dit, qu'est-ce que vous pensez du retour des hommes de Tawfiq? Moi, je les connais pas. C'est qui les hommes de Tawfiq? Moi, je les connais pas. La question, elle m'intrigue. Tawfiq faisait partie du système. حنا نقولوا يتنحاو كاع سير système. Tawfiq et les hommes qui l'ont servi ont été dans le système. Ceux qui ont de l'expérience dans des domaines spécifiques, bien sûr, leur expérience, il faut la valoriser pour encadrer la nouvelle génération.
Mais ceux qui n'ont pas d'expérience, ceux qui, dont le rôle était de porter les valises, ou de régler des histoires au port, ou des histoires d'affaires, on n'en veut pas. Mais pour ça, ne vous inquiétez pas. Ceux que vous appelez les hommes de fiqh, on les connaît un par un. On sait chacun ce qu'il vaut. On sait celui qui est technicien, qui est encore valable pour transmettre une expérience, et celui qui ne sert à rien. Il y a des questions très difficiles de répondre parce que c'est trop technique. Tout le monde parle de la grève, mais après les gens commentent en disant qu'il y a que la Kabylie qui a suivi la grève et il y aura toujours des infiltrés pour casser la grève. Donc voilà. Monsieur Ahmed, c'est les mêmes questions concernant On va passer au dossier de la Libye, sauf que je souhaite encore ماذا بيا نقول حاجة. La Kabylie, c'est le cœur révolutionnaire de l'Algérie. C'est le cœur de la révolte politique algérienne. C'est la Kabylie. Dans l'histoire de l'Algérie actuelle, contemporaine, ce que vous voulez, la Kabylie a prouvé que c'était une zone réellement qui a préservé le gène de l'identité nationale. Fier, libre et révolté. Je suis fier de la Kabylie. Comme je suis fier d'une dame de Blida, j'ai vu ce matin la petite vidéo qu'elle a postée sur Facebook. La dame les raht عند les enseignants pour la grève, etc. Goula, madame, vous êtes vraiment de la trempe de la femme algérienne, guerrière, révolutionnaire, libre. انت صح من سلالة الجزائر، الجزائريات، الحرات، المجاهدات، المحاربات، الحقيقيات. Je vous félicite, madame, malgré votre jeune âge. Et on passe au dossier de la Libye et de la visite du ministre des Affaires étrangères. Alors, Monsieur Rahmani, donc il y a eu la visite, Le Drian suite à la conférence de Berlin. D'ailleurs, qu'est-ce qui s'est passé exactement à la conférence de Berlin, Monsieur Rahmani? Je sais que vous avez eu des informations. Disons que, شوفوا هنا في الكواليس comme on dit. نهضر مع الشعب الجزائري، نهضر مع الجزائريين عندهم الحق انهم يعرفوا وعندهم الحق ومن واجبنا احنا نعطيو المعلومة صحيحة. جبهة القوى الحية ورحماني، قلنا لكم مؤتمر برلين راح يكون فشل، فهو فشل. قلنا لكم باللي المؤتمر الوحيد اللي يقدر ينجح في القضية هذه ونعاود نوليلو هو راح يكون مؤتمر الجزائر، وبربي راح يكون. قلنا لكم باللي تبون تلاقى مع ماكرون، وفي الصحافة الفرنسية قال لك لقاء خفيف، يعني une rencontre furtive, mais c'est une rencontre. قلنا لكم il y a eu une rencontre. تبون بلا ديكلاراسيون تاعو، لا ديكلاراسيون تاعو كانت فارغة. فارغة علاش؟ لأنه ما امبوزاش الجزائر كيما elle devait s'imposer في لا كونفيرونس دو برلين.
وحنا قلنا له ما نهضروش مع حنا قلنا باللي حقيقة قيادة الجيش خيرت بيان سور باش تمانيبيليه ثاني، خيرت يعني أضعف خلق الله من ناحية الذكاء والحنكة السياسية. النيفو تاعو شاف دايرة يقعد شاف دايرة. دونك في برلين تبون ا رونكونتري نوتامون البريزيدون فرونسي اكسيتيرا. سويت ا سلا جات لا فيزيت تاع لو دريان للجزائر. قبل ما نهضر ونديطاي لا ديكلاراسيون تاع لو دريان باسكو لي تري امبورطونت، يعني ديكلاراسيون يعني واش قال وزير الخارجية الفرنسي يعني مهم جدا. راحت لي كلمة لا ديكلاراسيون بالعربية ما لقيتهاش. مهم جدا واش قال، لأنه واش قال هو ثقيل من ناحية المعنى. دونك أولا نروحوا للقضية الليبية. مؤتمر برلين فشل ذريع. داير لا بروف هو المؤتمر تاع برلين البهيم تاع حفتر قصف جنوب طرابلس. هذا الممثل الرسمي للقيادة العسكرية اللي نعتبره قائد عام للقوات، بصح ما نعتبروش رئيس الجمهورية، نعتبره قائد عام للقوات مفوض من عند الجيش. قال الجزائر مستعدة تحتضن فرقاء الليبيين. احنا نجاوبوه كجزائريين. تهمنا الجزائر المصالح نتاعها الخارجية، وتهمنا الأمن نتاعها والحدود نتاعها. أولا المؤتمر هذا باش ينجح لازم يكون مؤتمر يضم كل دول شمال إفريقيا ودول الساحل، يعني السودان، مصر، تشاد، ليبيا بشقيها، دونك البهيم تاع حفتر وسراج، مالي، النيجر، موريتانيا، مروك، تونس. On a dit la dernière fois, M. Rahmani, vous avez dit pas l'Égypte, sans l'Égypte. سون ليجيبت عند رحماني، Oui. لكن هما ما يقدروش يديروها باسكو رحماني شويه مكرفس في راسو. يقدر يديرها، هما ما يديروهاش ديبلوماتيكمون. يسون اوبليجي. انا بور موا جيكارت ليجيبت ديريكت. السودان ما نجيبش ليجيبت، مي جو بارل ماتنون دان كونغري بارابور للشكاير اللي عندنا في الجزائر. ما نهضرش بارابور لي انا، باسكو بارابور لي انا ليجيبت جو ليكسكلو كومبليتمون. اي حفتر جو ليكسكلو. Je ne le reconnais pas. Je reconnais le gouvernement de Sarraj. C'est lui qui sera à la réunion عندي. ماشي حفتر، لأنه حفتر يعتبر ان يوزرباتور مغتصب، حب يدي ليبيا دراع. لكن سراج هو اللي اعترفت به كما نقولوا حنايا العائلة الدولية. لوني معترفة بسراج، المنظمات الدولية معترفين بسراج. أنا نجيب اللي معترفة به المنظمات الدولية، ما نجيبش اللي ما نعرفش شكون طيشو. لا نعرف شكون طيشوه. اللي طيشوه وعطاوه الدراهم والعتاد وقالوا له اعتوا في الارض فسادا. السيد جاي ينزل من الطوموبيل سكران، شفناه، شافوه الناس الكل. الناس اللي ما تعرفش ما تفهمش، الناس اللي تعرف شافوه. السيد إلي سو تو لي جور. بريف اون سون فو. يشبه الالتسين تاع الروس واحد الوقت. اون ريفيان ا موطون كما يقولوها. المؤتمر هذا باش ينجح، ولازم ينجح الكالندر في الجزائر. لازم ينجح. علاه؟ باه الجزائر، ونقولها ونعاودها وما تزيدوش. فصل الناس اللي ما تفهمش ما نحبهاش تعلق عليا خلاص. نهضر ما تفهم. باش الجزائر تسترجع اولا الهبه تاعها في المنطقه، تسترجع الكلمه تاعها العليا في المنطقه، باش الجزائر تثبت انها ماهيش خارج دائره اللعبه الدبلوماسيه العالميه كما قلنا من قبل.
كما كنا من قبل في القضية الفلسطينية، في قضية إيران الأمريكان، في قضية إيران العراق، في قضية الكمبودج، في قضايا كثيرة، في قضية جنوب أفريقيا، في قضية أفريقيا الوسطى هذه كلها سنترال. دونك مؤتمر ليبيا هذا سيت اون اوكازيون باش يندار في الجزائر ويضم كل الدول اللي هضرنا عليها، لأنه قضية أمنية منطقية تحل أساسا تكافؤ الجهود نتاع الجيران اللي في المنطقة، ماشي نتاع واحد جاي من الأطلنطيك والآخر جاي من الباسيفيك. ليبيا قضية شمال إفريقيا، منطقة ساحلية. مؤتمر الجزائر c'est une occasion en or، فرصة ذهبية باش الجزائر تسترجع المكانة الحقيقية نتاعها. تسترجع المكانة الحقيقية تاعها، تسترجع. وراح ينجح المؤتمر لكان جاو كل الأطراف نتاع المنطقة. Monsieur Rahmani, qui va l'organiser? Qui va prendre l'initiative? Puisque d'après l'armée d'après avec son représentant اللي لابس كوستيمه تبون. Monsieur Rahmani, quand on lit la lettre, ce qu'il a dit Le Drian, on y reviendra. D'accord, oh, mais c'est relié. On y reviendra. On parle de l'Algérie. On y reviendra en détail sur la lettre de Le Drian. Donc c'est sinon les gens ils seront perdus. L'armée, qu'est-ce qu'elle attend pour déclarer ça le plus vite possible? Et qui n'a rien à voir avec le Hirak, parce qu'elle pense que la قضية تاع Libya, c'est pour casser le Hirak. On va le répéter encore une autre fois et ça n'a rien à voir. يتخذ القرار في أعلى مستوى في الجزائر. الطرف أو البلد اللي نجيبوه برسالة دبلوماسية، والطرف اللي نجيبوه من الرقبة وما على بال من نهضر. لازم مؤتمر الجزائر ينجح. لكن نجح مؤتمر الجزائر انتصر الشعب الجزائري وانتصرت الجزائر. انتصار للجزائر. نرفع علينا يعني الذل والرخص والهوان اللي شفناه في 20 سنة الأخيرة مع بوزبل بوتفليقة ولا كما يسابيل، مش عارف تنكوبي هذا. دونك القرار يتخذ على مستوى الجزائر، ولكن الجزائر من ناحية الدبلوماسية قدرت تكون عندها وطأ على قوى خارجية لإنجاح مؤتمر الجزائر. لما لا؟ تعتبر دبلوماسية عميقة كمان. سمحوا لي دقيقة. Allô? Je suis en plein live. Exact. Je te rappelle dès que je termine. Ça n'a pas de souci. دونك هذه قضيه ليبيا. بون نوليو علاش مؤتمر الجزائر لازم يصلح؟ لازم الجزائر تولي ان اكتور دبلوماتيك اي ميليتير بوزيسيوني دون لا زون. على واش؟ لانه ليبيا هذه منطقه حدوديه. ليبيا لكان تفلقت بيان سور حاشاكم كي زيغو يطرطق يقيس الناس كل اللي حداه. فول دير ليبيا حاليا سي ان نيغو بيور، يعني انبوب صرف ضخم
لي قادورات الا كان تفجر راح يقيسنا. دونك الاحرى باش ما يقيسنيش اني انا نكون الى الامام باش ما يتفجرش وباش نقيه وباش ليبيا والشعب الليبي الشعب الاخ اكثر من اخ، الشعب نفس العائله نفس العرق نفس الدم. القبائل نتاعنا في الجنوب ومع الحدود تاع ليبيا قبائل مزدوجه، عندنا علاقات عائليه بليبيا داير بكل الجيران براتيكمون، لكن مع ليبيا ثاني علاقات كبيره. كاينه قبائل ليبيه مقسومه على شطرين، شطر قبيله راهي في الجزائر وقبيله راهي في ليبيا. دونك حنا اخوه، حنا خاوه، عرق واحد دم واحد. زد الى ذلك عامه دين واحد، زد الى ذلك تاريخ استعماري واحد جمعنا في نفس المنطقه. On a souffert de la même manière. Nos peuples ont souffert de la même manière. فهذا بالأحرى أن نكون إحنا العنصر الفعال رقم واحد في القضية الليبية، وما نسمحش أنه تكون أطراف أجنبية على المنطقة يكون لها تدخل ووضع أكثر من تاعنا إحنا. من بوسفور داخل ليبيا. On sait, c'est un sous-traitant américain, باينة. Oui. Mais il y a Madame Nassima qui vous dit mais les chiens des pays du Golfe vont le saboter. Les chiens des pays du Golfe, ما تقوليش عليهم les chiens, le chien c'est le meilleur ami de l'homme. سميهم vermine, microbe, virus, arabe. arabe. Donc les gueux, les va-nu-pieds ما يقدروا والو إذا كان القرار اتخذ في أعلى سلطة في البلاد. Ils sont pas plus intelligents que nous pour nous saboter. d'ailleurs le QI تاعهم كي نقيسوه بالمعدلات نتاع العالم QI ضعيف بزاف. عامة هما مازال مخهم شحن. Oui, monsieur, mais avec ils ont les finances pour détourner tout le monde. Madame, ils ont les finances. Nous avons notre nationalisme, notre patriotisme, notre intelligence et notre histoire guerrière. Je répète, Inch'Allah. notre nationalisme, notre patriotisme, notre intelligence et notre histoire guerrière. Notre histoire guerrière, ils l'ont pas. كي تعود في القباحة احنا القرات تمشي لنا في الدم، هما ما يعرفوهاش، هما يلا فون بار بروكوراسيون، هما البوليسيه تاعهم مبورطينهم من الهند. Pour moi, il signifie rien ces pays-là. C'est rien. كيما قال عليهم بومدين برميل تاع بترول وصندوق تاع صوارد. Pas plus. Ils ne sont rien. كي تعود في الضرب الخشين واللعب الخشين ils sont rien. هما استفادوا من الفراغ اللي صار عندنا احنا، استفادوا من الطبقة السياسية اللي في الجزائر اللي كانت خاينة وجاهلة وعميلة، وماشي عميلة حتموا عليها العمالة، هي تحوس لمن تكون عميلة من الرضاعة نتاعها. ما يخوفوناش مدام. D'accord. Donc on vous dit, c'est une question qui revient, comment passer à l'action? À l'intérieur ou à la Libye? Là, on est dans la partie Libye. Là, c'est sans préciser, c'est une personne qui me l'a répété plusieurs Si fois. l'action pour l'Algérie, il faut s'organiser. En cellule, en comité politique, comité de défense, il faut s'organiser. C'est à vous de choisir le mode d'organisation, mais organisez-vous. Donc, Monsieur Rahmani, après on revient aux questions, si j'arrive à les... parce qu'il y a trop de doubles.
Alors, est-ce qu'on peut revenir sur ce qu'a déclaré Le La Drian visite de Le aujourd'hui? Drian. Oui, maintenant on va revenir à la visite de Le Drian parce que la déclaration de Le Drian, elle touche aux deux volets, à l'Algérie, crise politique interne, et à la situation régionale. D'accord. Voilà. Vous avez souligné des passages Oui. importants, parce que la langue française, c'est ce que j'ai toujours dit, elle est très sournoise. Voilà, on a souligné des passages importants dans la déclaration de M. Le Drian. Donc là, M. Le Drian, nous avons toujours dit que c'était aux Algériens et à eux seuls de décider de leur avenir et de trouver ensemble les chemins d'un dialogue démocratique. Parce que cela faisait partie du respect que nous avons de la souveraineté de l'Algérie. Bon, هذا الديسكور قديم نتاعهم على الجزائريين وجود حل بيناتهم بالحوار الديمقراطي لأنه فرنسا تحترم السيادة تاع الجزائر. لكن نفس الشخص اللي يحترم السيادة تاع الجزائر يقول les élections présidentielles ont eu lieu. كون قال des élections présidentielles ont eu lieu. هنا معناتها فرنسا قالت راهي انتخابات رئاسية صارت. مي لي زيليكسيون صافي دير هنا تعترف ضمنيا انه صارت انتخابات رئاسية. حنا نقول مسيو لو دريان الشعب راهو رافض هذه الانتخابات، والانتخابات هذه حنا على الشعب على بالو بها، واجهزة المخابرات نتاعكم على بالهم بها، والاعلام نتاعكم على بالهم بها بلي ما كانتش انتخابات وكانت مهزلة. أقل من 3% نتاع المشاركين. Ça, c'est un passage important que je relève. Monsieur Le Drian, il n'y a pas eu d'élection présidentielle en Algérie. Il y a eu une mascarade. Si vous ne me croyez pas moi, croyez le peuple qui est dans la rue. نعود بالعربية يا لو دريان ما عمرها كانت انتخابات رئاسية في الجزائر، كانت مهزلة ومسرحية رديئة، ولا ما تمنيش أنا من الشعب اللي راهو لبرا اللي يقول الفائز بالانتخابات هذه تبون الكوكايين. لو بابل كي دي دون لا رue تبون لا كوكايين. Ensuite, un volet de la déclaration, le président Tebboune a manifesté une ambition pour l'Algérie, celle de réformer en profondeur pour renforcer la gouvernance, l'état de droit et les libertés. L'état de droit et les libertés, les gens, on les envoie en prison pour un délit d'opinion. Monsieur Le Drian, soyez honnête. Soyez honnête. L'Algérie existera après Tebboune, après cet état-major, après ces corrompus, elle existera. Et la France existera. Soyez honnêtes, ça sera marqué dans l'histoire. Nous souhaitons qu'ils réussissent. Ce n'est pas ces gens-là qui vont réussir, monsieur le Drian. Des gens qui emmènent des gens en prison pour un délit d'opinion ne réussissent pas. Ensuite, ce qui est intéressant, bon, l'amitié de la France est notre souhait d'ouvrir une nouvelle phase de nos relations bilatérales. Nous partageons la volonté de réengager nos échanges au plus haut niveau en 2020. Ça veut dire en 2019, elle était au plus bas niveau. Et avant. Ça, je n'arrive pas à le comprendre. Je crois que ça mérite explication. Afin de lancer la nouvelle dynamique. Mais, il goûte la nouvelle dynamique. Ça veut dire qu'il y avait une ancienne dynamique. C'était laquelle l'ancienne dynamique? Et c'est quoi la nouvelle? Alors, il dit en plus, il s'adresse le wazir Kharijia, je crois, que tu viens d'évoquer lors du calendrier que nous avons validé ensemble. Et quel calendrier? Wazir Kharijia ينعل والديك. Quel calendrier tu as validé avec le ministère des Affaires étrangères françaises ou بلغت الشعب?
Bon, déjà, le mec choisir Kharijia. Mais quel calendrier? Quel calendrier? Calendrier de quoi? Cela signifie que dans tous les secteurs de notre coopération, que ce soit, premier secteur, citer la sécurité. C'est à expliquer. Est-ce que l'Algérie va s'impliquer au Sahel pour la sécurité de la France? Est-ce qu'on va s'impliquer en Libye pour l'intérêt de nos frères libyens ou pour l'intérêt de la France? C'est quoi ces histoires de sécurité? Que ce soit l'économie, la culture, la justice, l'éducation, la mobilité, la formation. Nous allons reprendre nos discussions, les approfondir et leur donner une nouvelle dynamique. Il y a trop de mots dynamiques à la déclaration. Pour moi, ça prête à confusion. Ensuite, je dois dire aussi que dans l'actualité internationale, et singulièrement dans l'actualité internationale, régionale, nous allons avoir l'occasion d'évoquer ensemble plusieurs dossiers. Nous étions ensemble à Berlin. Je sais pas. Nous étions ensemble. Ben oui, monsieur le Drian. Vous, c'est comme ça, là. Donc l'Algérie était avec la France à Berlin. Donc on s'est positionné, mais à la position française. وينكم بصبع الازرق الباديسيين النوفمبريين اعداء فرنسا؟ ما شفناكمش. حنا او موان ما قلناش حنا اعداء فرنسا. ثم اعداء فرنسا الرئيس تاعكم او يقول له دريا مش انا. Nous étions ensemble à Berlin avant-hier sur le conflit. Et nous allons coordonner nos efforts au-delà même de la mise en place d'un cessez-le-feu durable. Nous souhaitons coordonner. Nous allons coordonner. C'est conclu. اسمع بصبع الزرق فانت واللي زيك الناس تفهم باللي en fait لازم الشعب يفهم التداعيات الدولية. Et nous allons agir ensemble pour que les efforts que nous avons initiés à Berlin puissent se poursuivre. Les efforts de qui? Je sais. Monsieur Tebboune, انت ما تحشمش تلاقى مسؤولين ورياض تاع دول الاخرين وما تعلناش الصحافه. ما تحشمش، ما عندكش قدر، ماكش راجل. Nous allons également faire le point sur la situation au Sahel et rappeler nos objectifs communs de sécurité et de lutte contre le terrorisme. Face à ces défis majeurs et face bien à d'autres questions. C'est quoi les autres questions? Qui sont indexées sur les défis majeurs de la sécurité au Sahel. La France et l'Algérie ont une convergence de vues et notre concertation est primordiale. Oui, notre concertation est primordiale. C'est normal, puisque la France est impliquée au Sahel. L'Algérie, elle a des frontières avec le Sahel et on fait partie du Sahel déjà. Le Sud-Sahel fait partie du Sahel. Bien sûr. L'Algérie n'est pas contre toute concertation pour la sécurité de la zone. L'Algérie n'est pas contre la collaboration. Mais pas ces gens-là. Pas avec un gouvernement pareil. Ceux-là ne représentent pas l'Algérie. Ils sont illégitimes. Monsieur Le Drian, vous aurez une collaboration d'égal à égal, gagnant-gagnant, quand on aura un président élu par le peuple, un gouvernement légitime, et des instances et des institutions légitimes. Avant ça, il est impossible. Tout accord, toute convention, pour le peuple, elle sera caduque. Là, quand on a certains accords souterrains, la génération qui arrive là n'accepte aucun accord souterrain. Tout ce qui n'est pas de notoriété publique sera refusé et caduque. Elle a rappelé récemment, en lançant plusieurs initiatives diplomatiques, c'est une puissance d'équilibre et de paix. Oui, l'Algérie, c'est une puissance d'équilibre et de paix, oui, quand elle s'implique. Quand elle ne s'implique pas, elle n'est ni une puissance d'équilibre, ni une puissance de paix. C'est juste un corps inerte. مع بوتفليقة parce qu'il était هو والخاين الاركان اللي مات هذاك قايد زبل والاخرين bien sûr
يخدموا مع بطاريق الصحراء دونك ما يتحركوش يزافي لورا انوكيلي لو فيروس نتاع الطحين. Monsieur Rahman, Espérons que ça va changer maintenant. la France ne cherche que son intérêt. عندها الحق مي عندها الحق نعطي لي ان سول بي ما يحوش الانتري تاعو Non, c'est que la صوف France. حنا. Oui. Parce que Mazana colonisé. Le Maroc cherche son intérêt, l'Américain cherche son intérêt, la Turquie cherche son intérêt, Masr cherche son intérêt. اي بلاد cherche son intérêt. ما نلومش على البلاد تحوس على المصلحه تاعها. Monsieur Rahmani. نلوم على روحي انا. Non, parce que l'Algérie n'a jamais été gouvernée par des vrais Algériens. Point barre. Et ben maintenant il faut que la révolte continue. والتصعيد يطلع باش نستقلوا. C'est tout. Tout simplement. Ceux qui devaient gouverner l'Algérie, ils les ont tués. Voilà. Et on parle des pieds blancs. Eh bien, on a toujours été colonisé par des pieds blancs, c'est-à-dire la France. Point. Il faut le dire ouvertement. C'est pas la France. Pieds C'est les blancs. colons. Les colons, les cadeaux. Les cadeaux. C'est pas la France. Ils sont de Non, différentes il faut dire origines. les colons, les cadeaux. C'est pas la France. Et qui sont à des postes stratégiques du pays. Ils maintiennent le pays. C'est eux les propriétaires du pays. حاسبين الشعب الجزائري هو يعيش في الفيرما تاع باباهم. C'est tout. Donc, alors il y a effectivement, là j'aime bien ce commentaire de Madame Nassera. L'Algérie n'est pas un pays fantôme pour les envahisseurs. Elle a bien raison d'appeler ça des envahisseurs. Stop à la plaisanterie. Dégage tous le système diabolique vite. Dégagez tout le système diabolique vite. Tout à fait. Instaurer l'état de droit, accentuer la lutte, صعيد الموقف. لكن القضية الليبية ولات لنا قضية جوهرية حقيقية. قضية الساحل قضية جوهرية. l'Algérie doit s'impliquer في الساحل وفي ليبيا لأنهم مرتبطين ارتباط وطيد بعضهم. التدخل في ليبيا يعتبر تدخل في الساحل. لكن مؤتمر الجزائر لازم مؤتمر ينجح. لكن نجح مؤتمر الجزائر نقدر نكونوا فتنا مرحلة أمنية خطيرة في ليبيا وتقدر تسوى الوضعية وما تسواش بخويا بارك الله فيك تسوى باللي هاو الحق وهاو الباطل. الباطل نحاربوه والحق ننصروه. Monsieur Rahmani, pourquoi la France n'a pas été négociée avec, n'a pas été faire sa demande carrément en Libye? Pourquoi l'Algérie? Pourquoi elle est venue en Algérie? Ben, les Américains, ils ont pris les Turcs comme sous-traitants. Ben, la France, elle veut que l'Algérie soit sous-traite. Yani mazalha cherche des sous-traitants. Daïmen, ils veulent jamais être devant la scène. C'est toujours. Écoutez, déjà خلاوها في ليبيا وقت ساركوزي. Oui. Donc ما يحوسوش يزيدوا يخليوها ترك. Ils veulent une façade, mais Monsieur Rahmani, est-ce que l'Algérie, concrètement, aujourd'hui, on parle de l'Algérie a besoin de quelqu'un? Non. Est-ce qu'elle a assez, elle a les moyens humains et les moyens stratégiques pour libérer la Libye? De garantir notre sécurité en protégeant la Libye, oui. Donc, c'est-à-dire que, et est-ce que vous pensez que l'armée algérienne, je ne sais pas si je vais poser ça, est-ce que l'armée algérienne va se laisser faire ou elle a pris ses décisions? L'armée algérienne, sur le plan technique, oui, est compétente pour inverser la situation actuelle en Libye. Le problème, c'est une décision politique. Elle n'est pas militaire. Mais, monsieur Ahmed, raison de plus, la décision politique, l'armée doit mettre une pression sur la décision politique. Non. L'armée technique ne met pas de pression. Elle est là pour s'occuper de ses missions. C'est le haut commandement de l'armée qui dirige l'Algérie. C'est à lui de décider et d'opter pour sauver le peuple libyen. L'Algérie doit sauver le peuple libyen. أنا سمعت واحد الحمار ينهق تاع البرلمان الليبي قال لهم كون تدخل تركيا حنطلب من القوات المصرية تدخل. القوات المصرية تدخل وما نعلقش. وما تجيش نعلق. ما تجيش نعلق باسكو على بالهم لي ديكلاراسيون هادو ils savent très bien ce qui se passe sur le terrain. Ils sont au courant.
Des mécanismes ont été engagés et mis en place. Donc, maintenant, reste une décision politique. Elle ne sera pas prise, bien sûr, par Tebboune. Elle sera prise par les gens qui ont mis Tebboune en place. Mais le premier acte, c'est la conférence d'Alger. Elle doit réussir. Et la conférence d'Alger, elle doit impliquer tous les pays sahélo-nord-africains. Sans exception. هكذا باش يرفع القناع على الجميع. Très bien, Monsieur Rahmani. Juste, effectivement, ça c'est une. On a vu le braconnage dans le sud par le Tariq Sahara. Et il faut que ça s'arrête, mais on ne sait pas de quelle manière il faut les arrêter. Je ne sais pas si c'est vrai ou pas. C'est les gens du sud qui en parlent. En fait, ils ont des autorisations qui ont été signées par des walis. Parce qu'en fait, c'est le wali qui. Le braconnage, c'est depuis Boumediene. Depuis ما كان colonel Ben Sharif اللي هو مناسب معاهم وهو déjà اللي جابهم. Ça date pas d'aujourd'hui. C'est aux gens du sud de créer des comités de défense de l'Algérie et de s'opposer à ça. هكذا الدولة va y réfléchir à 3 fois قبل ما تزيد تخليهم يجيو. Alors une question, Monsieur Rahmani, de Mona Lisa. Alors, il faut absolument désigner par leur nom les gens qui gouvernent ce pays et qui empêchent les Algériens de prendre leur destin en main. Vous nous dites de s'organiser, ok, mais qui sont ces généraux? On a affaire les généraux. باينين. باينين. باينين يا مدام. ما تكسري راسك ما والو. عندك لي كوموندون فورس لي شيف ريجيون و 3 جينيرو في ليتا ماجور. سي تو. وهما في حد ذاتهم بعد سو تريتون تاع اون فورس اوكولت اللي سماها حمراش فورس اوكولت وغزالي فورس اوكولت والناس اللي انيسي سميها فورس اوكولت وانا سميها لي بي بلون كيما سماو روحهم هما بعد. سي ليتا دو دروا. Alors, une question de Monsieur Nassim. Il vous dit, Monsieur Rahmani, comment créer cru en Algérie et est-ce qu'il y a une solution? Le cruant ne peut pas se créer en Algérie parce que في الجزائر راك تشوف مرأة تخرج للظهر يديوها للحبس. كيفاش تحب تكري الكريا في الجزائر؟ يديوهم للحبس. كيفاش تحب تخرجوا ممثلين في الجزائر؟ يديوهم للحبس. لأنه هذا نظام فاسد. هكذا بكري وقت الاستعمار الطبقة السياسية اللي قاعدة في الجزائر داوها الحبس. بصح اللي كانت في الخارج هي اللي كانت تناظر سياسيا. في الداخل كان النضال العسكري المسلح. في الخارج كان النضال السياسي. دوك الناس لازم تفهم. الشعب لازم يتجه شويه يشوف يفهم يولي شويه التاريخ بالذاكره نتاعو. يسقسي باباه يسقسي جدو يسقسي خالو واش حكاو له كومون سا سباسي وين كانوا الثوار اللي هازين السلاح وين كانوا الناس اللي هازين القلم اللي مدارين البوليتيك اللي كانوا يجريو من دوله لدوله باش ينصروا الثوره الجزائريه باش تكون اعتراف بالثوره الجزائريه. حتى من ليكيب تاع فعلا تاع البانو كانت ريشيرشي à l'époque. Alors, Monsieur Rahmani, on vous demande, alors Farid, voilà, mais on sait, pourquoi ils osent se prendre aux manifestants qui sont partis à Berlin? Ils ont. C'est tout qui se prend. Mais ils n'ont rien eu, les gens qui sont partis à Berlin. Ils sont rentrés à. Il n'y a pas eu d'incident à Berlin. À ma connaissance, non. Non, il n'y a pas eu d'incident. Maintenant, il y a une nation qui veut se donner de l'importance, qu'on nous a menacés, etc. Sur les pages Facebook. Non, c'est qu'il y a une nation. Sur les pages Facebook, on m'a menacé parce que c'est Berlin, parce que c'est Roland, parce que. Ça, c'est de l'indirect pour intimider les gens. Mais ce n'est pas vrai, ils veulent se donner de l'importance. Je sais pas. Mais de toute façon, il n'y a pas d'incident à Berlin ni quoi que ce soit. Alors, on vous dit, bonsoir Najim, le Maroc est en train de... Alors, moi je lis les questions. Hein.
de s'armer avec l'aide du pays du Golfe, est-ce une menace pour l'Algérie? Non. شوفوا, je vais résumer. La guerre entre deux pays voisins, c'est devenu une débilité. غباء. حرب بين جيران ولات غباء دوليا. وقتاش تصرا حروب كي يخلقوا لك حرب في بلادك جارك يقدر يطمع لا يولي اون مناس. مادام انت بلادك ماشي في حرب جارك ني با اون مناس يسلح على روحو. سو ني با اون مناس. حنا ثاني قاعدين نسلحوا. العالم بكل قاعد يسلح باسكو بكل نعرفوا المثال اللي يقول لك كي فو لا بي بريبار لا غير. مي il est en train de s'armer par rapport aux pays du Golfe. يصارم على روحو وحنا ثاني نصارم. ما يقلقناش. كاين ناس راهي تتبع فيه واش قاعد يشري وراهم ينظموا هما ثاني كيفاش يدافعوا على الجزائر. ما تخافش من الامر هذا. الجزائر ماشي عريانه للدرجه هذه لانه عندنا كفاءه تقنيه. صح عندنا قياده سياسيه خاينه وعامله لكن كفاءه تقنيه كمان عندنا. Alors une question, on vous dit comment va agir le CRUA dorénavant. Il y a une autre question concernant le CRUA. Parlez-nous si vous voulez du CRUA où nous sommes, où nous en sommes. Ben, le CRUA, il est à peu près à 1 million d'adhérents. Donc, c'est vrai. Ben, الغالب في شهرين حقنا المليون adhésions à peu près. Donc, entre des membres très actifs et des sympathisants, on est à 1 million quelque chose. C'est lourd à traiter parce que nos moyens, ما عندناش les moyens d'un État. Nos moyens sont limités. Donc, نتعاملوا بالإمكانيات نتاعنا احنا. Le CRUA actuellement, il est en train d'élaborer son règlement intérieur pour les élections du Conseil consultatif du CRUA, la nomination de l'exécutif du CRUA, et la 4e déclaration normalement, on va parler de l'organisation de la défense civile, de la défense pacifique civile, et on va parler aussi, on va normalement présenter une feuille de route. Et le CRUA, on est très content parce que le fait politique actuel, c'est que بداو يخرجوا des organisations في وسط الحراك اللي نتمناو يكونوا من الحراك صح يعني ماشي مخادعه فاصون تبان tout de suite من بعد. هاد لي زورغانيزاسيون بكل مع الكريا راح ينشكلوا طبقه un consortium politique naissant de l'Algérie nouvelle qui pourra dire غدوه effectivement حنا on est apte نمثلوا la masse populaire هذه اللي هي elle est révoltée dans la rue. باسكو علاش يخرجوا تنظيمات من كل التيارات عندهم هدف واحد بيان سور استقلال الجزائر اقامه دوله القانون حنا بينا وصلنا عليه. مي لو كريا الحمد لله سي اون ريوسيت اقسم بالله سي اون ريوسيت. D'ailleurs, il y a une question de Madame Dounia qui dit Monsieur Rahmani, pourquoi attendre 2 millions d'adhérents au CRUA et comité pour agir en Algérie? Pourquoi pas parallèlement ceci pour convaincre davantage et accélérer les adhésions au CRUA? En fait, il ne s'agit pas d'agir parce que donc actuellement, plus le nombre il est important, plus l'action Tana, elle est politique. On ne veut pas qu'on soit condamné à l'international comme étant une organisation terroriste. On veut être à l'international comme étant une organisation politique, pacifique, révolutionnaire, qui réclame un droit humain. Mais on ne va pas attendre réellement les 2 millions parce qu'on va commencer à mettre la charte élective pour faire notre conseil consultatif. يعني المجلس الاستشاري تاعنا راح يكون منتخب من ضمن اعضاء الكريا. ومن بعد نشكلوا السلطه التنفيذيه. في الحاله هذه تكون عندنا حركات على المستوى الدبلوماسي العالمي. كتنظيم مهيكل هيكله حقيقيه علميه تقنيه.
عنده مطالب وعنده أهداف حقيقية يقدر العالم يفهمها باش نوصلوا الصوت الثورة الشعبية حقيقة للمجتمع الدولي، وهذا يعتبر من ضمن الهيكلة. Alors, on vous dit, je ne sais pas pourquoi on vous pose cette question, les millions investis au Polisario, est-ce qu'ils sont justifiés? Sont-ils justifiés? C'est quoi le Polisario? Pour que les gens comprennent, la position de l'Algérie elle est claire. C'est une affaire onusienne تاع منظمة الأمم المتحدة. هادو ناس لاجئين عندنا عطيناهم حق اللجوء. الجزائر متكفلة بهم، حاجة عادية نورمال. فقط c'est un camp de réfugiés. D'ailleurs l'ONU appelle ça un camp de réfugiés. Très bien, M. Rahmani, je crois qu'on a fait le tour des questions que j'ai pas pu lire parce que à cause du web. Et puis la personne qui m'a demandé pourquoi je tousse, eh ben je sors d'une bronchite tout simplement. Voilà. C'est pas mon cigare. Tout à fait. Voilà. C'est pas le cigare de M. Rahmani, je sors d'une bronchite. Voilà. Donc M. Rahmani. Ben, on remercie la personne qui s'inquiète pour votre santé déjà. Et واش نقولوا bon. ان شاء الله الود ودي نرجع، لانه مهما يكون انا جزائري نغير على الجزائر وما نحملش انه بلادي تستضعف. مؤتمر الجزائر لازم يكون نجاح باهر، نجاح باهر نجاح باهر نجاح باهر. وماذا بينا في مظاهرة نهار الجمعة الشعب يطالب بمساندة الشعب الليبي. لازم نساندوا الشعب الليبي. ليبيا تاني ساندتنا وقت الثورة، ليبيا دعمتنا، كانت عندها مواقف سياسية مع الجزائر في وقت الضعف تاع الجزائر. دونك لازم نساند الشعب الليبي لأنه شعب أخ وفي محنة. الناس البومبات يطيحوا كراسانها، ما نقدروش نبقاو نقعدوا موقف المتفرج. وهذا يحسب على وعي سياسي للشعب الجزائري، طاير ضد نظام جائر، طاير طريقة سلمية، فكذلك ينادي بالحل السلمي في ليبيا وبالتدخل نتاع الجيران الإخوة لإحداث الحل السلمي الحقيقي. مانيش حافظ الآية قد لكن كما يقول رب العالمين: إن طائفتان من المؤمنين اقتتلوا فحاربوا الفئة التي بغت حتى تفيء إلى أمر الله. سيتو أمر واضح حتى في الدين نتاعنا عندنا الحل السياسي تاع الموضوع هذا. والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا سي رحمن.